بسم الله الرحمن الرحیم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. آج کے سبق میں ہم چینی زبان میں بنیادی اسلامی الفاظ سیکھیں گے. اسلامی الفاظ کا سیکھنا بھی ہمارے لیے ضروری ہے، اس لیے ہم مختلف لیکچرز میں آپ کو توڑے توڑے اسلامی الفاظ سکھاتے ہیں. آپ کوشش کر لیں کہ جب کبھی روزمرہ جملوں میں ان الفاظ کے استعمال کا موقع ملے تو چینی زبان میں ان کی ادائیگی کریں تاکہ آپ کو یاد رہے. چینی زبان میں رحیم کو تھ صدا کہتے ہیں، بصیر کو چوان کوان دا، مسلمان موسلین، سامیع کو کہتے ہیں چوان تھنگ دا، مخلوق پی جاو، عالم چوان چدا. اگر آپ کو عالم کا سپیلنگ ٹھیک نہیں لگتا تو آپ خود ٹھیک کر لیں. حلال کو چنگ جن یا چنگ جندہ کہتے ہیں، اس کو خفا یا خفادہ بھی کہتے ہیں. حرام کو فیفا کہتے ہیں. اب ہم ان الفاظ کی پروننسیشن سیکھتے ہیں. اب سب میرے ساتھ پڑھیے، تھ صدا تھ صدا تھ صدا تھ صدا، چوان کواندا چوان کواندا چوان کواندا چوان کوان دا چوان کواندا، موسلین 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 موسلین، چوان تھنگ دا چوان تھنگ دا چوان چوان تھنگ دا چوان تھنگ دا، پی جاؤ پی جاؤ پی جاؤ پی جاؤ، چوان چدا چوان چدا چوان چدا چوان چدا چوان چدا چوان چدا، چنگ جن چنگ جن چنگ جن چھنگ جن یا چھنگ جندا چھنگ جندا، خفا خفا یا خفادا خفادا، فیفا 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 یا فیفادا فیفادا. اب ہم ان الفاظ کو جملوں میں استعمال کرتے ہیں. پہلا جملہ ہے انلا ش تھ چدا انلا ش تھ چدا انلا ش تھ چدا، اللہ رحیم ہے. ش کا مطلب ہے ایز ایم آر یعنی ہے، تھ چدا کا مطلب ہے رحیم. دوسرا جملہ ہے انلا ش چوان تھنگ دا انلا ش چوان تھنگ دا انلا ش چوان تھنگ دا، اللہ سامیع ہے. چوان تھنگ دا کا مطلب ہے سامیع سننے والا. انلا ش چوان چدا انلا ش چوان چدا اللہ ش چوان چدا، اللہ عالم ہے، اللہ جاننے والا ہے. چوان چدا کا مطلب ہے جاننے والا. اللہ ش چوان کوان دا اللہ ش چوان کوان دا اللہ ش چوان کوان دا، اللہ بصیر ہے. چوان کوان دا کا مطلب ہے بصیر. اللہ چوان زولا سو یو دا پی جاو اللہ چوان زولا، چوان زاو کا مطلب ہے پیدا کرنا. جب اس کے ساتھ ل لگتا ہے تو ایسے ماضی بن جاتا ہے یعنی پیدا کیا. سو یو دا کا مطلب ہے تمام،
Al Peydavu Mahluk Anla Allah Çuangzaola Pedakia Svoyoda Tamam Peydavu Mahluk Anla Çuangzaola Svoyoda Peydavu Anla Çuangzaola Svoyoda Peydavu Allah ne sari mahluk ko peda kiya. Jish ching janda. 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 J ka matlab hai this. Sh ka matlab hai is. Ching janda ka matlab hai हलाल जिश चिंग जिंदा का मतलब है ये हलाल है वो श मुसलीन वो श मुसलीन वो श मुसलीन मैं मुसलमान हूँ जिश फैफादा जिश फैफादा जिश फैफादा ये हराम है ज ये श है फैफदा हराम जिश फैफदा ये हराम है एक दफ़ा मैं इन सारे जुमलों की प्रोनंसिएशन करता हूँ आप सब मेरे साथ पढ़िए अल्लाह श थ छ द अल्लाह श छुआन थिंग द अल्लाह श छुआन छ द Allah shi chuan guan da. Allah chuan zao la. Suoyo da pei zao wu. Zhi shi qing jian da. Wo shi mu se lin. Zhi shi fei fa da.